هي هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. آهي ماڻهن ۾ هڪ ماڻهو، سڄي محفل جو آ راڻو. جيڪي ڄاڻو سڀ سڃاڻو، جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. اي موتي موتيء جا پٽ! جيڪو چوين ٿو اهو سچ ثابت ٿو ٿئي. اڙي زبان ۾ ڪي زخم نڪرني. يا ڪڄاڙو ٿيو آهي وري يا مک ڪڄاڙي لاء پيو گهٽ وڌ چئين. اڙي نڀاڳا توکي نه چوان ٻيو ڪنهن کي چوان. يا پر ٿيو ڪڄاڙو آهي يا مک به ته سڻاء نڀاڳا. اڙي انهن سلوڙي وارن مون کي ٺپ پئي ماريو، ٺپ پئي ماريو. اڙي جي ڀڄان ها نه ته اتي جو اتي مون کي ڇوري ڇڏين ها. اي نڀاڳا، اي هيڏيون جٺون ٿيون ٿيني، اي ته به رهين ته ڪين ٿو. اڙي سهراب، مون کي ته سمجهه ۾ ڪين ٿو اچي ته آئون ڪيڏانهن پيو وڃان، ڪيڏي پيو وڃان. اي نڀاڳا، اي پنڊ جي دڪان تي ويٺو آهين، اي ٻيو وري ڪٿي آهين؟ اڙي سورا انهي سلوڙي جي هڪل سين منهنجون ته وايون پتال ڪري ڇڏيون آهن. اي نڀاڳا، اي آئون چوئين پيو، اي ماٺ ڪري سمهي رهه، اي ته دماغ ٺڪاڻي تي اچئي. اي آنگهو ڪين ٿو لڳي. السلام عليڪم. وعليڪم السلام. آئون اوهان ڏانهن اچي رهيو هوس، پر ٻڌو منهنجي غار غور سان ٻڌو. اي سڻائي راڻا خان، اي اسان جو ذهن تو ڏانهن آهي. آئون شهر وڃي رهيو آهيان. اي هائو راڻا خان. مون ٻڌو آ ته اهو چنيسرڙو ڀوري ۽ سارنگ جي حملي جي تيارين ۾ آ. اي هائو راڻا خان، اي اهڙي خبر مون به سڻي آهي. توهان سڀني کي پنهنجي پنهنجي ذميواري سنڀالڻي آ. هن ڀيري هن چنيسرڙي جو حملو ڀرپور هوندو، خيال ڪجو. ۽ هو سدائين ان موقعي جي تلاش ۾ هوندو آ. آئون جڏهن هت نه هجان نه، منهنجي غير موجودگي جو هو ڀرپور فائدو وٺندو آ. هائو راڻا خان. اڳلي چڪر به ائين ئي ٿيو هو. اوهان سڀ ننڊ ۾ ستل هيؤ. آئون موجود ڪونه هوس نه، تڏهن هو ڀوري تي حملي ڪرڻ ۾ ڪامياب ٿي ويا. اي راڻا خان، اهو ته اسان جي غلطي هئي ۽ مڃڻ مراد آ. تڏهن ته آئون توهان کي چوان ٿو ته هن ڀيري سجاڳ ٿي رهڻو اٿو. متان اگهور ننڊ ۾ ستل هجو. اي راڻا خان، اي هيار ائين ڪين ٿيندو. جيڪڏهن اهڙو مسئلو ٿي به پئي پوء ٻڌو، مڙس ٿي منهن ڏجو، متان غافل ٿي ويهي رهو. هينئن هينئن سر کڻي ڇڏيون. ميدان ۾ سر وڃي ته وڃي، گوريو، پر ساٿ نه ڇڏجو. ائين نه ٿئي جو سڀاڻي مون کي، راڻي خان کي، ميڻا نه ٻڌڻا پون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.